اليوم غادي نشوفو لا ليكتور lire un texte explicatif. L'hygiène de la main. نظافة اليد. أول حاجة غادي يسولك عليها الأستاذ يقول لك quels sont les éléments qui composent ce document. شنو هي العناصر اللي كتكون منها هذه الوثيقة هذه اللي عندها صوت اليوم؟ الجواب غيكون les éléments qui composent ce document sont un texte. العناصر اللي كتكون منها هذه الوثيقة هو نص et une illustration. واحد الرسم توضيحي. تقدر تقول le titre de du texte. Le titre du texte هو من العناصر. نص العنوان ديالو وكاينه واحد الرسم توضيحي. يقدر يقول لك دو كومبيان دو باراغراف ايتيل كومبوزي. شحال من فقرة كتكون منها النص. لا بروميير باراغراف هي هذه من هنا لهنا. لا دوزيام من هنا لهنا اسونسييل. لا تخوازيام من سوبر تل لا سونتي. لا كاتريام من اجوردي حتى المالادي. ولا سانكيام من سو لافي تال سانيتير. كنعرفوا الفقره من كنلقاو بان بعدنا شويه عاد درنا عاد بدينا فهمت. ديما كنبعدوا شويه عاد كنبداو كدير الفقره. لاحظتوا تما تقدر تحسبهم بسهوله. غيقول لك مثلا كيلي سون تيتر. شنو هو العنوان ديال هاد الوثيقه؟ غتقول له لو تيتر سي ليجيان دو لا مان. غيقول لك مثلا كو ريبريزونت ليلستراسيون. شنو كيبين لنا الرسم التوضيحي؟ هادي افون لا ليكتور. هاد الاسئله هادي طرحهم لك قبل ما يقرا النص. شنو كيبين لنا الرسم التوضيحي؟ تقول له ليلستراسيون مونتخ. هاد الرسم التوضيحي كيبين لنا كومون سو لافي لي مان. كيفاش نغسلوا يدينا؟ ها الاولى، ها الثانيه كيفاش كنديروا، الثالثه، الرابعه، الخامسه، السادسه، السابعه، الثامنه، والتاسعه كنشفوا مزيان يدينا. اتون افي ديما كيسالك هاد السؤال في رايك على من غادي يهضر هاد النص. اتون افي دو كوا سو تيكست فاتي بارلي. على من غادي يهضر هاد النص غتقول له لو تيكست فا بارلي دو ليجيان اي بلي بريسيزيمون سيل دو لا مان. كتقول له النص غادي يهضر على النظافه ولكن بالتحديد بلي بريسيزيمون يعني بالتحديد غادي يهضر على نظافه اليدين. نظافه اليدين. ندوزو دابا لقراءه النص. ليجيان دو لا مان. نظافه اليد. Les mains, les dents sont le premier vecteur. Les dents sont أول ou l'أهم عنصر de transmission. ديال النقل أهم مسبب ديال التنقل ديال des bactéries, ديال البكتيريات. Car microbes. Car nos mains, لأن أيدينا, nous les portons très souvent. كنديوهم كثيرا très souvent كثيرا بزاف à notre bouche. كنديوهم للفم ديالنا بزاف المرات. كل مره كنديو يدينا لفمنا. pour éviter لكي نتفادى toute contamination اي عدوى. نتفادى اي عدوى. il est recommandé انه ينصح ب باش كنصحو de se laver les mains اننا نغسلو يدينا très souvent يعني بزاف ديال المرات كثيرا. au 19e siècle في القرن التاسع عشر. القرن التاسع عشر شنو وقع؟ لو ميدسان فرونسي الطبيب الفرنسي شنو سميتو؟ لوي باستور. هذا مشهور لوي باستور. اموني دي ترافو. هذا ماشي دار غير هاد المساله ديال النظافه. لوي باستور شهر تم ديك انه لقى داك اللقاح ديال داء الكلب ديال السعار. لقى اللقاح ديال السعار. اموني دار يعني قاد مجموعة من الأشغال الأعمال دو غوشيغش ديال البحث العلمي بطبيعة الحال كيون بيرمي اللي سمحوا لنا هاد الأبحاث ديالو العلمية بيرمي سمحوا لنا دو ديمونتخي أننا نبينو كو دي مزيغ ديجيان أننا احتياطات ديال النظافة ولا تدابير ديال النظافة بوفي يقدروا سوفي لومانيتي قدروا ينقذوا الإنسانية دو مالادي من أمراض مورتيل قاتلة. غراس ألوي بفضله يعني بفضل العالم لوي باستور ليجيان النظافة اي ريفوني اون فورس يعني ولات عندها أهمية كبيرة وأهمية قوية يعني رجعت للواجهة الحديث على النظافة. اي لوزاج دو لو واستعمال الماء
et du savon, wa saboun, est devenu essentiel. Arja, c'est maintenant le savon, arja, assassi, wa darouri. Ce père de l'immunologie, je n'ai l'immunologie, wa al-mana'a, ou al-hasana. Alors, je vais dire le vaccin pour créer l'immunité contre les maladies. L'immunologie, il y a al-mana'a, al-amrad. Ce père, il y a abou al-mana'a, il y a al-mana'a. اللي دار ابحاثه كامله بخصوص هذا الموضوع هذا ولا هو باين دير هذا الموضوع هذا يعني اهم شخص اللي يهضر على المناعه وعلى هاد انك تكون اهتم بالنظافه ا اكسبليكي هاد ابو المناعه يعني لوي باستور ا اكسبليكي يعني شرح او ميدسان للاطباء لامبورطونس الاهميه دو سو لافي لي مان ان يهتموا بغسل اليدين سا ديكوفير اكتشاف ديالو de la pasteurisation ديال البصرة شنو البصرة هي كتلقاو مثلا علاش كنسميو داك الحليب اللي واخا بلا ما تغليه تحطو غير في الارض بلا ثلاجة ولا هذا ما كيخسرش كتسمعوا اعطيني سليم ما تعطينيش الحليب العادي باش ما يخسرش لان داك الحليب العادي كتلقى مكتوبه في داك الحليب اللي مبستر كتلقى فيه حليب المبستر اش كتعني مبستر يعني محيده منه كاع ديك الامكانيه ديال انه يخسر يعني كيفاش كيديروا له بواحد الطريقه ديال انهم كيسخنوه داك الشيء ما كتبقاوش فيه دوك الميكروبات والجراثيم يعني كيمصوا له دوك الميكروبات الجراثيم اللي كتبقى ما بين الحليب وما بين يعني وسط ديك القرعه بحال كيديروا عمليه ديال الشفط ديال داك الهواء اللي كاين الوسط باش ما كيخسرش كاع نهائيا داك الحليب كيتسمى حليب مبستر هذا الاختراع هذا شكون اللي اخترعه اخترعه لنا لوي باستور في الوقت ديال في القرن التاسع عشر القرن التاسع عشر يعني فوكاش يعني من يعني من 1800 الفوق كنسميوه القرن التاسع عشر شنو هي البسطره هي اننا كنحيدوا ديك الميكروبات كامله اللي تقدر انها تعفن داك الحليب ولا ديك باش ما يخسرش كتسمى لا باستوريزاسيون علاش درناها لا باستوريزاسيون سميناها بالاسم ديال لوي باستور ارون اروندو بوسيبل لا ديستركسيون دو ميكرو اورغانيزم هاد لا باستوريزاسيون شنو خلقت لنا الامكانيه انه ولا ممكن لا ديستركسيون تدمير دو ميكرو اورغانيزم ديك الكائنات الميكروسكوبي اش كتعني ميكروسكوبي انا ما نقدروش نشوفوها بالعين المجرده كنشوفوها بداك الميكروسكوب اللي كيكون كيديروه العلماء اللي كيديروا ابحاث ديالهم هادي غتشوفوا مثلا في مختبر ديال العلوم في السابعه والثامنه والاعدادي والثانوي وكلشي غتشوفوا داك الميكروسكوب اللي كنشوفوا فيه ديك الجزيئات الصغيره اللي ما كتقدرش تشوفها العين بونجور الخطيره بور لا سونتي الخطيره على صحه الانسان اوجوردي اليوم بور ليميتي لي ريسك دانفيكسيون باش نحدوا من ذلك الخطورة ولا الأخطار ديال انتقال العدوى ديال العدوى et de contagion نفس المعنى عند infection contagion هو انتقال العدوى il est indispensable إنه ضروري de sensibiliser إننا نحسوا la sensibilisation هي التحسيس les populations الشعوب الناس à la nécessité بضرورة d'adopter أنهم يتبناوا تبني ولا ادوبسيون شي واحد كتبناه لا ادوبسيون اذا انهم يتبناو اون هيجين واحد النظافه ستريكت صارمه ديما نظافه صارمه ديال اليدين كار لان سيلسي يعني كنقصدوا بها اليدين باش ما نعاودوش ما نقولوش كار لي مان ثاني كار سيلسي سون لي اجون هم العناصر الاساسيه دو ترانسميسيون ديال التنقل دو نومبروز مالادي ديال العديد من الامراض اللي يدين هما السبب ديال انك كيقيس هنا وكيقاس هنا وكتقيس بهم لحمك في الطواريط كتولي تقيس بهم فمك وتقيس بهم يعني هادو هما اللي كتسمى الاساسي اللي كينقلوا الامراض هما اليدين يعني خصهم ديما تعتنيوا بالنظافه ديالهم بشكل جيد سو لافي لي مان غسلوا اليدين او كوتيديان في اليوم يوميا كونسيست يعني خص يخصص له مخصص اون لوفي لي سالتي مخصص كنغسلوا يدينا باش نحيدوا الاوساخ باش نحيدوا الاوساخ نوتامون لي غريس أساساً دوك الدهون et la matière organique والمواد العضوية d'éventuels produits toxiques et certains microbes مجموعة من المواد السامة وبعض الميكروبات la propreté نظافة des mains اليدين un objectif عندها هدف essentiellement أساسي متعلق بالصحة يعني عندك نظفوا يدينا الاساسي باش ما تنقش الامراض ونتصابوا بالعدوى نديروا قراءه ثانيه هي ان تيكست اكسبليكاتيف ليجيان دو لا مان نظافه اليد لي مان سون لو بروميير فيكتور دو ترانسميسيون دي باكتيري كار نو مان
nous les portons très souvent à notre bouche. Pour éviter toute contamination, il est recommandé de se laver les mains très souvent. Au 19e siècle, le médecin français Louis Pasteur a mené des travaux de recherche qui ont permis de démontrer que des mesures d'hygiène pouvaient sauver l'humanité de maladies mortelles. Grâce à lui, l'hygiène est revenue en force et l'usage de l'eau et du savon est devenu essentiel. Ce père de l'immunologie a expliqué aux médecins l'importance de se laver les mains. Sa découverte de la pasteurisation a rendu possible la destruction de micro-organismes dangereux pour la santé. Aujourd'hui, pour limiter les risques d'infection et de contagion, il est indispensable de sensibiliser les populations à la nécessité d'adopter une hygiène stricte des mains car celles-ci sont les agents de transmission de nombreuses maladies. Se laver les mains au quotidien consiste à enlever les saletés, notamment les graisses et la matière organique, d'éventuels produits toxiques et certains microbes. La propreté des mains a un objectif essentiellement sanitaire. نقراو كلمة بكلمة بالنسبة للناس اللي عندهم صعوبة في القراءة انهم تابعوا ما نحرمهمش انهم يستمتعوا بهذا النص المهم. L'hygiène de la main. Les mains sont le premier vecteur de transmission des bactéries car nos mains nous les portons très souvent à notre bouche. Pour éviter toute contamination, il est recommandé de se laver les mains très souvent. Au 19e siècle, le médecin français Louis Pasteur a mené des travaux de recherche qui ont permis de démontrer que des mesures d'hygiène pouvaient sauver l'humanité de maladies mortelles grâce à lui, l'hygiène est revenue en force et l'usage de l'eau et du savon est devenu essentiel. Ce père de l'immunologie a expliqué aux médecins l'importance de se laver les mains. Sa découverte de la pasteurisation a rendu possible la destruction de micro-organismes dangereux pour la santé. Aujourd'hui, pour limiter les risques d'infection et de contagion, il est indispensable de sensibiliser les populations à la nécessité d'adopter une hygiène stricte des mains car celles-ci sont les agents de transmission de nombreuses maladies. Se laver les mains au
quotidien consiste à enlever les saletés, notamment les graisses et la matière organique d'éventuels produits toxiques et certains microbes. La propreté des mains a un objectif essentiellement sanitaire. Ça. دابا نشوفوا يقدر يسولك الاستاذ مورا القراءه ديالنا يقول لك لي ريغيرش موني الابحاث اللي داروا سو ليجيان دي لا مان حول نظافه اليد اللي داروا العلماء سونتيل اونسيان او ريسونت واش قدام ولا ريسونت جداد هادو لي سون اونسيان اي رومونت او 19 سيكل جاي لنا من القرن 19 قالك دون لو تيكست اون بارل دون تريز امبورطون ديكوفيرت لاكيل واحد في هذا النص كاين واحد اكتشاف مهم جدا هضروا عليه شنو هو هذا اكتشاف علمي مهم جدا هو لا باستوريزاسيون البستره كرنا البستره خصوصا ديال الحديد ندوزو الاسئله نشوفوا لتحت هاد الاسئله كنا شفناهم افون لا ليكتور وجاوبنا عليهم قبل القراءه ديال النص وجاوبنا عليهم كاملا نشوفوا الاسئله اللي هنايا 6 و 7 و 8 ولا ندوزو الاسئله الاخرين شنو كيقول هاد الاسئله هادو Je lis et je comprends. Qu'est-ce qui est revenu en force au 19e siècle? Je ne sais pas si tu as dit que tu as dit que tu revenu en force. Good. Ou l'hygiène. De la main. L'hygiène, c'est fait. Ou la nadaf. Il y a les gens qui ont dit que tu as dit que tu as dit Quel est le savant qui s'est penché sur l'hygiène des mains L'irkez, yani, n'hana, ou l'nkabba, ala had nadafat liyadein, ou ilèche. C'est lui, Pasteur. Je connais l'alim, ou quoi. Lui, Pasteur. L'arabie qui dit Louis Pasteur. Lui, Pasteur. Ou sabab ilèche L'anna, les mains sont le premier vecteur de transmission. L'antibouha, j'atna d'ayikha, je suis là, ça. Car les mains sont. Tu vois le fou quand on les mains sont le premier vecteur. Là, qui n'a pas le premier vecteur. Qu'est-ce qu'une transmission des bactéries? Et normalement, les qui ne croient les bactéries, c'est qu'elles se peuvent En quoi consiste l'hygiène des mains? Il consiste à se laver sous elle-même quatre kisses de nadaf de yedin, quatre kisses de nadaf de rousselot, et d'ina b'shekel jayid. À se laver soigneusement les mains. Bi'inaya. Soigneusement les mains. Ndouzou su'ad sud, sifha al-khara. Ndouzou sifha 114, ndouzou sifha 115. Que doit-on utiliser pour se laver les mains? Je pense que c'est un système. Je vais vous donner un système qui est un système de l'eau et du savon. Mais au savon. Maintenant, que doit-on faire pour limiter les risques d'infection? Je pense que c'est un système pour limiter les risques d'infection et sensibiliser la population. Les populations sur la nécessité d'avoir une hygiène ce qu'on a dit dans la DAF hygiène stricte sarina il y a une fiche de zéro des mains, des liadeïs. Deux autres sur Al-Hadash, je vois ce qu'il dit. Il dit sur Al-Hadash, il dit de quel membre du corps parle le texte. Il y a un rôle de jisme insal qui est allé à Nas. Des mains. Le texte parle des mains, des liadeïs.
et que transmettent les mains. Nous qui appelons les aînés, qui me font bien nous qui appelons des bactéries. Bactéries, des microbes, microbes et des maladies tout simplement. Sourate 13, qu'est-ce qu'il est recommandé de faire pour éviter des maladies? Chnou li mansouh bih annana ndirouh bach ntfadaw al-amrad? Et wa huwa bta'biat al-hal se laver كل شوية غسل يديك سي لافي تخي سوفون يعني كثيرا لي ما تو سامبلومون غسل يدينا بزاف 14 قالك كيسك لوي باستور ا ديمونتري شنو بينا لوي باستور بينا التدابير اللي خصنا نديرو باش تكون عندنا نظافة جيدة دي ميزور ديجيان ان التدابير ديال النظافة L'hygiène peuvent sauver l'humanité. Le bécheria. Sauver. L'humanité. L'insanité, le bécheria. Men amrad fitaka ou amrad qatila. 15. Qu'est-ce que Louis Pasteur a découvert? Chnou khtarana ou chnou ktachfna Louis Pasteur? Louis Pasteur a découvert la pasteurisation. La pasteurisation. Le Pasteur. Il y a une qui fait un peu de temps, il y a des microbes qui sont très bien. La destruction par la chaleur. Il y a des choses qui sont très bien. Il y a des choses qui sont très bien. ما بين ديك العلبة ديال الحليب مثلا وما بين الحليب باش ما كتعفنش واخا نخليوها شحال ما خليناها ما عمرها كتعفن. جون ريشي مون ليكسيك اغني معجمي ديك لوي باستور شكون هو لوي باستور سي ان سيانتيفيك فرونسي عالم فرنسي كي امي او بوان اللي ركز اللي اخترع ان فاكسان واحد اللقاح كونتر لا راج عقلتو قلت لكم في الاول ديال النص هو مشهور بهذا اكثر من لا باستوريزاسيون وانه مشهور بداك اللقاح اللي اخترع ضد الصعاب داك داء الكلب كيعضك شي كلب مسعور ولا هذيك كديرك شي شويه كيفاش ما تسعرش حتى بحالها هو اللي اخترع داك فداك القرن 19 اخترع العلاج ديال هذاك الصعاب ان فيكتور هو واحد العامل ولا ناقل سي كي ترانسمي كيلكو شوز اللي كينقل شي حاجه دي باكتيري شنو هما دي باكتيريات هما الميكروبات باستوريزي هو بستاره هو ديتروير القضاء على دي جيرم الجراثيم par la chaleur, bi al-harara, al-sukhuniya, dans certains liquides, ba'd al-sawa'il, comme le lait, mitl al-halib, ou asasan, fi al-halib, kitistamel hada pasteurisation. La contamination, al-adwa, hiya le fait d'attraper, ou annak tchid, ou de transmettre une maladie, ou tnqol, wahed, al-marad. Al-adwa. L'immunologie, hiya al-mana'a, science,